أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تازبرتا تازبرتا. یہ اس کی زبر ہوگی. آگے را پر بھی زبر ہے لیکن آگے کاف ہے. یہ جو کاف ہے اس پر ہم جزم لگائیں گے. را زبر کاف رک. را زبر کاف رک. یہ ان دونوں کو ملا دیں گے. رک رک تا بھری کرو. تا رک رک تا رک تا رک. آگے پھر تا زبر تا تا زبر تا تا رک تا تا رکتا. جی بچ اب پھر آگے تازبرتا تازبرتا. آگے رازبر کاف رک رازبر کاف رک. اسی طرح ترک ترک. آگے تاپیشتو تاپیشتو ترکتو ترکتو. ميم زبر ألف ما ميم زبر ألف ما تركت ما تركت ما راكم هذا بنا تركت ما تركت ما. يبقى بل هي تركت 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 ما تركت ما. اوپر والے جو تین لفظ ہیں نا یہ سب میں آ رہے ہیں ٹھیک ہے نا. آگے جو اس میں تبدیلی ہو رہی ہے وہ ہم آگے جی تازبرتا تازبرتا روزبر کاف رک روزبر کاف رک تا رک تا رک تا رک تا پیش میم تم تا پیش میم تم تا تا رک تا رک تا رک کاف موٹا نہیں تا رک تا رک تا پیش میم تم تا پیش میم تم تا رک تم تا رک تم. جی تا رک تم تا رک تم تا رک تم تركتم. یہ بچے تین لفظ تركت تركت. یہ والے تین جو ہیں تركت تركت. اب دوسرے تركتما تركتما. اب یہ تیسرے تركتم تركتم. اب یہ تینوں کے اندر بچوں یہ جو تین ہیں دیکھیں تینوں میں تا را کاف ہے نا. جی یہ اصلی حروف ہیں تراك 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 تراكو تراكو تراكت تراكت تراكتا تراكتا تركنا تركنا. اب ان کی باری ہے یہ جو آج ہم نے تین پڑھی ہیں تركت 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 تركتما تركتما تركتم تركتم. جی تینوں اب میں تینوں لفظ پڑھتا ہوں تركت تركتما تركتم تركت تركتما تركتم. اچھا پھر پڑھ تركت تركتما تركتم تركتم تركت تركتما تركتما تركتم.